السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط۔ وإذ زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس وإني جار لكم۔ فلما تراءت الفئتان نكص على عقبيه وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب۔ إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروانیں مات ءُ گہار، چک ءُ اولاداں، گپ بوگا ات بدر ءُ بدر ءِ روچا، بدر ءِ میدانا پیش اہتگیں حال ءُ بود ءُ واقعہ ءِ۔ مسلمانان گوشگ بیت کہ ولا تكونوا كالذين خرجوا من ديارهم، شما آ مردمانی پیما مبے کہ چہ وتی لوگا دراتن پہ ٹہل ءُ ناز و پہ مردمانا اے پیش دارگ کہ ما چیکدر زوراک ءُ توانمند ءُ طاقتور ایں۔ شما چو پہ بزگی ءُ عاجزی پہ اللہ ءِ رضا ءِ خاطرا درائے، ٹہل ءُ کبر ءُ غرور مکن۔ نرم نرم، وش وش شما روگا ات پہ خدا۔ وقتی کہ خدائے دشمن شما دیما کیتیں، اللہ ءِ طاقت ہم کیتیں پہ شما۔ گڑا تامی ما کہ چا یک برزا ملائکہ، زمین دیما شما، شما زہم چست بی ءُ کافر ڈونڈ چہ شمئے زہم ءِ لگگا پیسر کپی زمین ءِ سرا۔ بوتا۔ رندا ہم انچو بوتا۔ دنیا ءَ چوشیں باز شاہدی دیستہ کہ ادا آیانی بحث بیان ءِ وقت نہ۔ ءُ کافر کہ اے دراتکگا پہ ٹہل ءُ ناز ءُ پہ غرور، ایشانی مقصد مردمانا بیم ءُ بیہار دیگ ءُ وتی روب ءُ وتی زور آیانی سرا برمشگ۔ ويصدون عن سبيل الله، مقصد اش دومی ہمے بوتگ کہ مردمانا اللہ ءِ راہ ءَ روگا میلنت ءُ آیانا اے پیش بدارن کہ ما وقتی کہ دیما اوشتاتگیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءُ اسلام ءِ، گڑا اسلام کجا رو؟ نعوذ باللہ، گڑا خبر خلاص ہے۔ والله بما يعملون محيط۔ اے بیچارگ نزاناں کہ اللہ رب العزت آیانی کرتگیں تمامیں رپک ءُ پندلانا چپ ءُ چاگرد گپتہ ءُ ختم کرتہ، بند کرتہ۔ دومی ندارہ ادا عجیب ہے۔ وإذ زين لهم الشيطان أعمالهم۔ شیطان ءُ بیچارہ شیطان، آئی کار ہم شیطانی، انسان اعمال ءُ ایمان تباہ کن۔ ہمے لشکر ءُ ہمے جنگ ءُ ہمے گرودارانی تہا، بدر میدانا مشرکانی لشکر تہا شیطان وت آت، وتی خدمات ءُ وتی خلوص ءُ وتی ہمراہی ءُ ہمکاری جار جت۔ ءُ آیان گوش باز شر کنگا، زين لهم الشيطان أعمالهم۔ شیطانا مشرکانی اے عملا را پرایاں باز شریں کارے کرت ءُ پیش داشت کہ شما پسدارے، شما شریں مردمے، شما اے واجکارا نیلگائے، باز شر کنگائے شما، شما کارانا جواب نیست۔ اور گوشتی کہ لا غالب لكم اليوم من الناس۔ مرچی شما کٹتا، نبیت کسی کہ مرچی چہ شما باج ببی، چہ شما گیش ببی، بوت نہ کہیں پہ۔ ءُ پدا اے ہم گوشتی کہ انی جار لکم، من ہم شمئے ہمراہ، گام گام ءَ گوں شما گونوں، منی زہم کار کن، منی سینگ کار کن، منی اسپر کار کن، منی نیزہ کار کن، گونوں شما۔ ہمدا آیانا گوات دیگا ایں۔ آیانی اے سلیں کار و کارپدان آیانی دیما ڈولدار و براہدار کنگا ایں۔ فلما تراءت الفئتان، وقتی کہ دوئیں لشکر دیم پہ دیم بوتاں، اے کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اسلام لشکر و آ کرا مکہ مشرک۔ فلما، چونکہ ایک دیگر گندگا ات، دیم پہ دیم۔ ہمدا شیطان ءَ دیست انچیں چیزے کہ اے دگران دیست نہ کرت۔ وقتے کہ دوئیں لشکر دیم پہ دیم بوتنت، نکص علی عقبیہ، شیطان پشتکائی برتگ۔ پادانی پونزکا پشتا کنزان بوت۔ اے واجہ ابو جہل اینڈ کمپنی، اے درا حیران بوت کہ شر چی بوت؟ ہاں، اڑے کجا؟ نا بابا، گوشی، انا بیزار ہے۔ وقال انی بریء منکم۔ ایوکا اے نہ کہ پشتا کہ گوشی، بابا، منا گوں شما کار نہیں، من شتو، من شتو، شما بزانے تو شما کار، انی بریء منکم۔ پرچہ واجہ؟ چی بوزن ما چی کو؟ انی ارا ما لا ترون۔ ہبر اشی کہ آ چیزی کہ من گنداں، شما نہ گندگا، یا چہ آسمانا فرشتہ لشکر پیداگا، منا کل نہیں۔ نہ من پشت کپاں، نہ شما۔ من شتو زرتی وتی دمب و گوشانا و جست۔ ہاں، البتہ ہمدا کہ تچگا ات، گوشتی، انی ارا ما لا ترون۔ اے گوشتی، انی اخاف اللہ۔ منو چہ خدا ترساں، من بزرگیں مردمی ہوں، نیکیں مردمی ہوں۔ من خدا لشکر دیما دار۔ من گوں اللہ پیغمبر جنگ کن۔ انی اخاف اللہ۔ پرچہ؟ ان اللہ شدید العقاب۔ اللہ سکیں ترندیں و زبریں گروکے، سزا دیوکے، عذاب دیوکے۔ من نہ لوٹاں کہ من تباہ برباد۔ ما شت۔ اے ابو شیطان ہے۔ سبحان۔ مدینہ منورہ یک دگہ طبقہ پیدا بوتت، منافقان۔ گوشتنتش منافق۔ منافق اے پیما کہ یعنی سرا دگہ چیز و تہا دگہ چیز۔ سر ظاہرا مسلمان، کلمہ گو، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان و دربارا نندو، سرانی چنڈینو، واہ واہ گوشو، سبحان اللہ گوشو، نمازانی سرا دیمے صفا اوشتو، دل تہا کفر۔ ایشان نو چے گو اے پیمیں وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے لہتکے مردم زرت و جنگ، گوشے، غر هؤلاء دینهم، شانا شانی دینا گنوک کرتا۔ کجا ای شما لہتی مردم، کجا ای قریش زنڈیں لشکر جنگ؟ چیا وترا پہ کوش دے؟ یک عقیدہ ای منافق و مکہ مدینہ منورہ غیر مسلمانی ات۔ مشرکانی ہبر و حال وش مدی، شیطان ہم وتی خدماتانا ہم آورت و پیش کو۔ منافقاں ہم وتی ہمے گپ جت کہ ایشانی بیچارگان ہمے دین ء گنوک کرت، رو وترا پہ کوش دیاں تو پدا کایاں ہشکیں دپے واہند۔ پدا ہمے آیت ء تہا اہل ایمان ء حال و بود ء ہم کاری۔ ومن یتوکل علی اللہ فان اللہ عزیز حکیم۔ کسی کہ اللہ ء سر توکل کن، کسی ء را کہ اللہ ء ذات ء سرا توکل و اعتبار انت، گڑا آ اے پیم نوشی۔ فإن اللہ عزیز، گڑا اللہ کہ غالب انت و گیش انت۔ ہما کس کہ گوں اللہ گونا ہما گیش با۔ اے مچار کہ کم و کم، بازاں، دوان، سیان، نزوریناں، پیریناں۔ و مکہ جنگ باز و زہم جنگ در ورنا و زوراک و مزن ہیکل و مزن باہڑ و مزن کپتاگاں۔ نہ، کٹیت اللہ، چیا کہ اللہ انت زوراک و غالب۔ حکیم، اللہ ذات حکمتانی واہند، موہ داں، فرصت داں، جنوکارا پہ جنگ، کشوکارا پہ کشگ، منوکارا پہ منگ، نہ منوکا پہ نہ منگ، درینانا مہلت۔ چو ہما پیسری آیت پدا وانگ، لیہلک من ہلک عن بینہ و یحیی من حی عن بینہ۔ تاکہ ہر یکے بزان کہ من چے کنگا اوں۔ کسے کہ حقا گون بزانت کہ من پہ حق اوں، و کسے کہ گوں باطلا ہمراہیں آ ہم بزانت کہ من غلط و رد اوں، و بزانت کہ من وتی اے ردی و غلطی قیمت دیاں۔ تو اے حال و ندارہ و صورت حالت یوم بدر و مرچی دیوان ہمدا سر بوت۔ اللہ کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔